لا يوجد إسلام معتدل، الذي يسوق الإسلام لا يمكن أن يكون إلا متطرفا. يا صناع الفتن حلوا عن هالوطن، حلوا عنا بدنا نعيش بكفينا محن. أنا كيف ننظر للنص القرآني نلقاه خطاب الله للرسول يدعو إلى اللايكية يا ربي، ما ننكروهش، لا عليه تقول استغفر الله، ما هوش استغفر الله. يا صناع الفتن حلوا عن هالوطن، حلوا عنا بدنا نعيش بكفينا محن. مازلنا كي توكلنا بسم الله ونعاونوا في وزارة المرأة باش نسكروا الرياض القرآنية. أي إذا بها تخرج لنا توا هالبدعة هذية ولا الفتوى الجديدة هذية من وزارة الشؤون الدينية. يا صناع الفتن حلوا عن هالوطن، حلوا عنا بدنا نعيش بكفينا محن. سامحني صغير باش تعيط له باش تحطه يقرا القران بالطريقة هذه، شنو هي فايدتها؟ اتركوا شان الابناء لابائهم. انت شكون قال لك اللي الوليدات كلهم مسلمين اللي باش تقريهم؟ يا صناع الفتن حلوا عن هالوطن، حلوا عنا بدنا نعيش بكفينا محن. نحيوا علي رياحي، نحيوا ابو نواس، نحيوا ام كلثوم، نحيوا فريد الأطرش، نحيوا الفنانين، الشر الفنانين تقريبا المعروفين، هذول الكل مثليين راهو، هذول الكل مثليين راهو. يا صناع الفتن حلوا عن هالوطن، حلوا عنا بدنا نعيش بكفينا محن. موجودة الظاهرة وخاصة في الحضارة العربية الإسلامية، الأندلس كلها مثلية. يا صناع الفتن حلوا عن هالوطن، حلوا عنا بدنا نعيش بكفينا محن. هو البي الصادق بي كان مع مصطفى اسماعيل معرس، هو البي الصادق بي كان مع مصطفى اسماعيل معرس. يا صناع الفتن حلوا عن هالوطن، حلوا عنا بدنا نعيش بكفينا محن. حليت شفت ال CV نتاع السيد وزير الشؤون الدينية، قلت خلينا نشوف هالمختص الخبير اللي باش السيد محمد خليل. شوف اش نلقاه، نلقاه الساعة دكتور وشيخ زيتوني مختص في الدراسات الإسلامية. هذه جهة، وانا نكلمك باعتبارك جامعية ونعرفوا الشهادة العلمية كيفاش تتعطاو بالاختصاص. هذه جهة. متحصل على الاستاذيه في الحقوق من كليه الحقوق بتونس، انا هربنا تو. من بعد وعلى شهادة الدراسات المعمقه في العلوم الاسلامية، بلاهي كيفاش ركب على بعضه، ودكتوراه في اللغة والادب العربي. انا والله نعجز. سيدي الوزير، يبدو أنك لا تفهم القرآن ولم تقرأ القرآن ولم تحفظ القرآن ولم تقترب منه. يا صناع الفتن حلوا عن هالوطن، حلوا عنا بدنا نعيش بكفينا محن. يا صناع الفتن حلوا عن هالوطن، حلوا عنا بدنا نعيش بكفينا محن. بدا صدم، قال الناس في تونس ما يعرفوش القرآن والمثقفين ما يعرفوش القرآن، هكا ولا؟ بعدها هي قال ثم نسخ من المصحف محرفة. باش نرجعوا لهم بعد في الاخبار هذيك غلطه وبرا ما في حتى شيء معناتها. الناشرين قالوا اللي هذيك فما فقط 10 exemplaires اللي فيهم الاشكال، 10 نسخ، 10 نسخ فقط. يا صناع الفتن حلوا عن هالوطن، حلوا عنا بدنا نعيش بكفينا محن. لا مش من هذا السر هذايا. لا لا. يا صناع الفتن حلوا عن هالوطن، حلوا عنا بدنا نعيش بكفينا محن. حب يرجع المدارس كتاتيب، والتحالف القائم اليوم بين نداء تونس وحركة النهضة اللي هي حزب إسلامي ناقم على التعليم وعلى مؤسسات التعليم اللي نورت المجتمع التونسي باش ما يقعش. معناها تسيطر عليه من طرف الاحزاب التي تستعمل الدين في السياسة. إن الذين يحبون أن تشيع الفاحشة في الذين آمنوا لهم عذاب أليم في الدنيا والآخرة والله يعلم وأنتم لا تعلمون.